سلام كمي كنكم زي خبركم سمعتنا مدب محبرة وفتحي حيزنا لكم قريبنا لنا كتكاتطلنا نعدمنا تحسنا نقديات محبرة وشجرات بفلاي دما فايتوت نت مالت أمنزرا نت زي سيسيو نازم مبرز بنا أتو برها رايا كامل سرعيان سبعو دحنتن أب كفلي هاجرو دحنت هادو أرجاويان قديات محبرة وحسمني كون سن أتو برها رايا نقديات محبرة وحسم وي محبرة وشجرات كجلس انكله كمار السيس في مهانو كنكا كم زعبة حبرت سبك فلت أصله زلوا بخمس الزعب يبره. سبح زبالة استيو تحنا حاجة نزار بالليل نازلنا محبرة وشجر ومحبرة وشجرات زي ترفخ ستات حزبتات كوينهم بهرياون سب سرحهم تنقت هزلوين مبزحت دما أب مغيرو ناي هوت يوم زقات هجيزهم محبرة وشجرات زبهارو زلوا نقول أبالات حبر سب كوزات كوعن تخونو تم قدامه تسألوا تجنا دك نستيو تحت عدمة دك نستيو خلو تبعتيو أرجعين يمزدكوا بزحت أبنتات ناي محبرة وشجرات كلونا يخوليهم نأبنت دخلنت على فتح ونا له قدام حدرنت على تحت عدمة مرعى له نخشاب دك نستيو سرح البونت جبنات لمنا فايتوتنت ويا منزرانت تبعيلو زفلت استفالي والفتاتن كالي خدك أسيك عليه أبزي لو معلتجن بفلاي بزعبا فايتوتنت ويا منزرانت كنزارب كن فتننا فايتوتنت حدا كاب أبنتات محبرة وشجرات كينو نويح تاريخ زلوا نمحبراوي أقاومة بحفشة زدرابيتا وكبرتات دما بفلاي زوصلو كاب أسا كفتي تورياتات حديو حدا غنيت نايزي توريزي بمجنزاب منغستي إرترا نمعكا محبراوي كبرتات كاب صباح ناصنطات حيزو كسرحلو كم جمرن يسرحلو كم زولن كومون مس مخزات لبلا إيجاي بيدس نادلاي نت تعناون محبراون أفلوتو حبرات الصب كبن مبال نزن أفايتوت نز توافره دكانسيو تمرت بمهاب يسرحلو كم زولو مسكالسه زعبا فايتوت نت تايم خانو كبره كل دما فايتوتنت مالت حانت قال نسيتي نجنزب يخون كال عين تورب حنا مركب مزبوز حد تبعتيو تجورو صوت تور كبير تنقتها تباهيلو ما قلت كجلوس كألنيوم صوب زبالة ملكوع مالتي تمون قوان تنقتها نبلهم عند تنقي ناي فايتوتنت يخون كال محبراو شجرات نقحتن أفلوتون أبترجم منبار زي ما معباليو أبترجم منبار ود سفسي نمنتهي زنبر زلوا إذا ترجم منبار دما أبهلتات ويا بكبرتات نحبرسب إرترا يخون كال حبرسبات زلوا سلازي أبزي نقحة زي ما معبالي اتخال أي ولك أو تنكي نبهلن سنة مقبارن بجوبو زي مفلات ونخوني خليه حدا سب بهلن سنة مقبارن يحبر الصوب بجوبو أنت زي فليتو تمخنيا زي مفلاتيو خافس أنه تجميرو بجوبو سلازي تمحبره يزبل تمحبراوي سنة فلتت سلازي كال أي ولك أو تنكي كبهلي كاليو صار سايد ما نبهلن سنة مقبارن ندافلتك جنك أشل المقبار كالصعبون دا دلخان أنا نفس خازي مملاخ ونخوني خليه سلازي أربعتين نتبتات كمولك أمان تنكتات ناي فايتوتيلنا خنزارب لنا نخلينا حرا إذن تنقطات كتاصن صنحها مسرته كابي كون خيل إذا حجي مسرته خاب محبار وي كاب سدرابيت وي كاب معباي كاب سأنتي مالتي تمسرت حدا سب إرتاوي يخطب له نحر خونكا بهلن كبر سابن نحبر سابو خفلت كخلاله كفلت انتو خوينو دما كاب سأنو تجميرو يزفلت أب سدرابيت يزفلطو تقرم وقعن سنة مقبارن حبر ساب زقبلو التعابيان كاب سدرابيت تجمر كاب قرابتي كاب تكوم تنبلو زلخا غزاوتي دحريو كاب تمرتي كاب مرخب وزهان كاب هيمانوتاو تكالات كاب مسجد يخون كاب بتخرسيان كاو يخت مهارو سلازي بوجب حدا سب نحر تمحبيرو تحبر السب زدريو سلازي فلت نتحبر السب زدريو منقدي خنبرن تما ازينو يزخيد سلازي حجي ابزيا خنطقالا زيا ولكاوي تنقطات تفال ترى ناي ولدي عبي ابزار استزيا ترى ناي ولدي ناي سدرابيت عبيو بعبيو دما ترانا يد مالتي تقندس علاوي تاف سدرابيت غوان نسيت وي تاديا مانا بيرتاسي مبزحت ندق نسيو حواتنا غزي انزحلفا سلازي اخل غزي الله سلازي تادى نقحت تادى ندحر كوينا سعبين نايت تغبرو زلا بحرياتا ولادا اندحر تعذيبا بصبوق كتما حبرت خيلانه تولادا ابنتاو سب كتغبرو تخيلها كم اخد غبرو انت خوينا غن قدم نساون تخبرتات تبهلتات برديت زنقحت اللخت كون الله تبع ابون كاوبزي فله مس بحبر تراديو كنتات ولادو تعذيبو انفتهم فريطو بغبو خعبيه مالو وحجي تخال اي طنقتات محبراو او طنقتات يا نولق او طنقتات ونتصلو يا سلازي ابنتات ناي محبراو او طنقتات تجلص دخنت يا
حنت سدرابيت أخل أتاو مزيه اللوا كلتي أبالات دي سرح ندحر كوينا من أبنت بعد البيت راي سرح ندحر السبعي أخل أتاو خو وحده يخلي بعد دوموز ندحر كوينو سلازينتهم ولدتهم ولاد بجب أخت عبيهم تزيك إله نتزاد اليوم نواتاون مرالا وحاجزات بجب أخت بركتلهم تزيك إله سأطخ في الطريق مالت بسدرابيت سلازي توم هزانات كاف هزانتهم جميرهم عبي مسبلو قربتي سرح يجمرو تمهارو خلو قاليهم كافرق معلتي فول ماستيكاش يقطلو أبكال سرحات ساتفو بو درجة زي تدالية لمدتات كترو يخليهم سلازي دخلنا حدا تنكي كخون خلي سلازي 5 عامين توم دك تبعتيو أبصراحة مستوافرو نحششنت بهال خطر يخلو جزءاتنا يولفتات كخونو خليهم أتن دك نسيو دما بنعيش سرح مزجمرة أبتمرتن سلازي كسلا ناب فايتو تنتن كال نجراتين نساتفا كال أيتي أبنتنا محبرة وشجرات دما فتح سدرابيت مبزحت أوان توم قدامه تسألوتي توم هسأناتهم سلازي بو درجات تسقط 0-0 أفتحنا بقول نسيتي زولدت نحر كوينات هدا نفس درابيت هدا أخذ كيد نبينا دا جزاخت كاره سقط الله سلازي نفس رح وانك توافر كتقدر يا أخل تمرتي مويا تمكرنا يسرح زي بالله نحر كوينا سقط خلواي سلازي نتوم زلوا ولا دا أبصرح توافرهم كتقدر يا سلازي أخل جزينا يتمرت سلازي هلوا ما بنا يسرح على متوافروا مستيشعو عدداناي فايتو تنتن كالح حماء بهرياتن كونا يخلاين كالب توسخ دما زخت منا موتنا يا بوينا يا دم سقاتم من هذا أنا كلتي موت مسقاتم قربا مغرب حوابوديوم حتى خالي زخلو قدسات زي لو خوينم تسقطوا نابتهم سوال أنا تخون سلازي تبخري قال تخون وتبعتها يخسرح قال نسيت انت خوينا شعو تمهاري سلازي خونت انت تمهارتك تسرحها نحواتها تقل خدليها سلازي سقطنا يتمرت سلازي قات امان تنابراون سلازي خبدا ابزي تدلي حماء زي لمدتات تقدامي تسرح جنزك وترخبلا تخيل من جاءتها وتتاليلا اب كم زخت وافر تخيلها دحري دما ولدي هلوات كوينوم فوق زغدلون لعل سقط زلو سدرابيت ندحر كوينو اتولادات يغزا نص اخوينو خنبر سزي كل اددانا يدغي منو معلت بدغي يخوعل عند عبيه مسكله دما نولدو زحجز مسيلو ابصر حاجه لي زوافر منا تقال نسيت انت خوينا انكم توافر سلازي از لمدتات تاسدرا اخول ناي مكتتال غزي سلازي هلوا توم دق ونا بدغ ناص اسو زخونو بزون كسقلو يخوليام اسعيبات مص حجي صلوا مزنان كبابن ونالو هجي مستي اخول فقر زي بلا نحر كوينا سدرا بيت توم قلعت زبزح غزيهم مس مزانو ايم كحلفو اورا تقال نسيت مس محازوتا እንዳ ጎራብቲ ያختحلف هجي مستن تخدن محازوت انتاوتين سلازي توم ولدي ويتوم سدرابيت خكاتلهم ولادهم سي مسمن يخيدالو من هذا قال نسيت انت خويناس مسمن تخيدالا ابيت علالا ابيت مسلا اما خني انا تمرت خصني عيلا خت كيتخليا بحق تصنع تخيزلا نمنتاي اندا غوربيت وي اندا محازوت طاي تخيد اب غز اخري تمصانتا محزا كم تتخيزلا اب غزانا عدل زين هبانا تاغوالنا وين تودنا سلازي خيدا خنتاي تقبرالا خنكاتلالنا تمحزا امنيا سلازي ولادنا خنكاتلالنا እቶም መዛኑ ሕማቅ ባህርን ልምድን ዘለዎም ድሕር ኮይኖም ጽልዋ መዘና ዓቢ ጸቕጢ ስለ ዘሎ ዓቢ ጽልዋ ስለ ዘሎ እትቁንዕን ጌጋን ተዘይ ሓቢራትካ ብመዘናኻ ተጸሊኻን ብኸባቢኻ ተጸሊኻን ኢኻ ትኸይድ ካል ድማ ኣብናይ ከባቢ ተነብራላ ታስድራ ቤት እቶም ጎራቤት መን እዮም ከባቢ ናይ ታስድራ ቤት እንታይ እዩ እንዳባራት ዝበዝሑ ድዩ ለይታዊ ትርኢት ዝበዝሑ ገዛውቲ ድዩ ትህፃን ምስ ዓበየ ንዑ ዝርኢ ቆልዓ ከሎ ለይታዊ ትርኢት እንተርእዩ ከም ሓደ ንቡር ህይወት እዩ ዝርእዮ ባራት ዘለወን بجوب بحدار زيت مسرتها سدرابيتات من نحر الله ببزح أمنزراتات وي فايتو زنبرو خباب نحر كوينو هويو زمسلو نعوي زرق زلو مبزحت وان هسان أبنتو عبسب سلازخونه تنسو زقبرو قنع زقبر طرايز مسلو سلازي نعو اندار آيه نعو أبنت نداخونه سلازي مسعابيه أبنتها وتهيت كنبر محدار كم صبو أبنت قطري يخيلي سلازي يصلوا مزنان كبابن دما عبي تنكي كخوني يخيلي هجي دمر نايز تنكتها دما مقراص كاب تمرتون كمص يخيلي هجي مقراص ناي تمرتي قدم بكرات يزمص تتمهراي يبكر كاب تمرتي قصال خبكر مس جمره تمرتي حميقو يلكات ولادي شلل ونزبل نحر كوينو بل تمرتي خبزينه فعي ولا نشتي يحجز يلو ابصرح خوفري يخيلي امرو سلازينا قحيق ترجم ناي سرحون بغبو سلازي فلطه ابت سرحلو بقطفدي بقله ገንዘብ ጥራይ ምእታው እንተ ኮይኑ ተዕላማ ናይ ስራሕ ትምርቱ ቋሪጽሎም በካር ከጅምሪ ኣብ የብኩር ስራሕ ገንዘብ ይእቱ زيادة ولاديو ኣብ ገንዘብ ምእታውን ዝግደስ ተኮይኑ ምቁራጽ ናይ ትምርቲ ከመጽዩ ትምርትን ንሕራ ቋሪጻ ተጓል ሰይት ምናራ ንሕር ኮይና ድሕሪኡ ብኡ ደረጃ ኣብ ዘይተደልየ አንፈት ክትመራሕ ትኽእል እያ እኹል ዝኾነ ትርጉም ናይ ህይወት
እኹል ዝኾነ ራእይ ስለዚ ተጥሪ ከም ማዘናውን ብትምህርቲ ተሪፋ ስለ ዘላ ኣብ ገንዘብ ምሕያዝን ኣብ ምሕሻሽን ስለ ትኸይድ ምቁራጽ ትምህርቲ እውን ሓደ ካብ ጠንቅታት ናይ ፋይቶትነት ክኸውን ይኽእል እዩ ካብኡ ብዘይሰንፍ እውን ፍልሰት ካብ ገጠር ናብ ከተማ ኣሎ ትምህርቲ ምስ ተቋረፀ ኣብ ዓዲ ስራሕ ዘየለ እንድሕር ኮይኑ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ይኹኑ ደቂ ተባዕትዮም ክዳውንቶም ስለ ዝቐየሩ ብተዛማዲ ካብ ናይ ገጠር ፅሬት ዘለዎ ኣናብራ ክህልዎም ስለ ዝኽእል ከተማ ከም ሓደ ዓብዪ ነገር ክሪእዎ ይኽእሉ እዮም ኣብ ውሽጢ ከተማ ግን ብዙሕ ፅቡቕን ሕማቕን ሒዙ ኣሎ ስለዚ ኣብ ከተማታት ዝነብሩ ስድራ ቤታት ሓያላት ስድራ ቤታት ክኾኑ ኣለዎም ስለምንታይ ብዙሕ ፅልዋ ስለ ዘለዎ ከመይ ኣብ ከተማሲ ንኣብነት ሲነማታት ክህሉ ይኽእል እዩ ትምህርቲ ካብ ገዛ ዝረሓቐ ኣብ ኣስመራ እንድሕር መፂናስ ብዙሓት ሃይስኩል ንኣብነት ቤት ትምህርትታት ኣለዋ ብዙሓት ጂነር ቤት ትምህርትታት ኣለዋ ውላድካ ካባኻ ዝረሓቐ ቤት ትምህርቲ እውን ክኸውን ይኽእል እዩ ኣብ ገጠር ወይ ሓውሲ ከተማ እንድሕር መፂና ግን እታ ትምህርቲ ጥቓ ገዛኻ እያ ክትከውን ጂነር ቤት ትምህርቲ ተላ እውን ሓንቲ ቤት ትምህርቲ እያ ክትህሉ ትኽእል ሃይስኩል ተላ እውን ሓንቲ እያ እንተሃለወ ድማ ክልተ ወላተን ዓበይቲ ከተማ ዝበሃላ ኣብ ኣስመራ ግን ብዙሓት ሃይስኩል ኣለዋ ስለዚ እቲ ትምህርቲ መሰረትካ ትውላድካ ነዊሕ ግዜ ክወስድ ይኽእል እዩ ስለዚ ናይ ምቁፅፃር ዕድል እታ ስድራ ቤት ዝፀበበ እዩ ዝኸውን ኣብ ገጠር ወይ ኣብ ሓውሲ ከተማ ድማ እቲ ጎረቤት መን ወዲ መን ምዃኑ ስለ ዝፈልጦ ካብ ትምህርቲ ወፂኡ እንድሕር ኣብ ክሪእዎ ወዲ ክስቶ ኣበይ ፀኒሕካ ሕጂ ናይ ትምህርትኻ ግዜ ኣይኮነን ኢሉ ክከታተል ይኽእል እዩ ኣብ ከተማ ግን መን ወዲ መን ምዃኑ ሰብ ኣይትፈልጦን ኢኻ ኣብ ገሊኡ ገዛውቲ ምናላ ጎረቤትካ መን ምዃኑ ኣይትፈልጦን ኢኻ ስለዚ እዚ ዝያዳ ፅልዋ ኣለዎ ከምቲ ኣቐዲምና ዝነበልናዮ ብፅልዋ መዘናን ከባብን ተፀልዩ ኣብ ሕማቕ ልምድታት ክኸይድ ይኽእል እዩ ብኡ ደረጃ ሽዑተን ካብ ገጠር ናብ ከተማ ዝመፃ ትምህርተን ኣቋሪፀን ኣለዋ ትምህርተን ስለ ዘቋረፃ እኹል ሞያ ይብለንን እኹል ኣፍልጦ የብለንን ቤተሰብ ዘይብለን እንድሕር ኮይኑ ዝኾነ ስራሕ እየን ዝደልያ ስለዚ ተቐዳምነት ትመፅእ ስራሕ ደቂ ተባዕትዮ ክተሃልወን ይኽእሉ እዮም ንእሽቱ ስለ ዝኾነ ኣብ እንዳሻሂ ኢለን እየን ጅምራ ኣብ እንዳሻሂ እውን ድፍረት ስለ ዘይብለን ወይተራት ኮይነን ኣይሰርሓን እየን ወይ ኣሳሰይቲ ኮይነን ኣይሰርሓን እየን ኣብ ክሽነ እየን ዝጅምራ ወይ ናይ ፅሬት እየን ዝጅምራ ሽዑ ቀስ በቐስ ምስ ለመዳ ግን ብዙሓት ደቂ ተባዕትዮ ክሓትወን ምስ ጀመሩ ነፃነት ዘለዎን ናፃ ሂወት እውን ስለ ዝመስለን ኣብ ከምዚ ሕማቕ ልምድታት ኣብ ፋይቶትነት ክወድቃ ይኽእላ እየን ትሕቲ ዕድመ መርዓ ውድድ መርዓ ቆልዑ እንከለዋ ገና ኣካላውን ኣእምራውን ከይበሰላ ምስ ዝምርዓዋ ነዚ ቃያ ዝመልክኦ ሞያ ትምህርቲ እውን ስለ ዘየብለን ናብ ፋይቶትነት ይወድቃ ከምኡውን ኣሉታዊ ፅልዋ ዝተፈላለዩ መራኽቡ ብዝሓን ዘመሓላልፎ ዘይስነ ምግባራዊ ትሕዝቶ ዘለዎ ስእልታት ፊልምታት ሙዚቃዊ መዋዓውዒታት ከም ጠንቅን ዝያዳ ድማ ኣብ ምልጣፍ ናይ ፋይቶትነት ተግባር ንኽዋፈራ ካብ ዝድርኹ ምኽንያታት እዩ ብምባል ንተራ መዋዓውዒታት ብከምዚ ዝስዕብ ቅሬቱ ይገልጽ ኣብ ፊልምታት መብዛሕትኡ ሕጂ እንተሪኢኻዮ ከምዚ ፍቕርሲ ከምዚ ፍሉይ ነገር ገለ እዮም ዝቕርቦ ሓንቲ ሰብ ካብ ከተማ ናብ ገጠር ከይዳ ፅቡቕ ሂወት ከም ዘጋጠማ ወይ ንወለዳ ከይሰምዐት ምስ ሓደ ዓርካ ዝበሃል ዝለመደቶ ምስኡ ዕርክነት ተገይራ ወይ ሓዳር ተገይራ ከም ኣብነታዊት ወይ ሓንቲ በዓልቲ ሓዳር ከላ ንኻልእ ሰብ ምልማድ ከም ኣብነታዊት ገይሩ ኣብ ፊልምታት ብብዝሒ ይቕረብ እዩ ሕጂ እዚቶም ህፃናት ንዑ ስለ ዝርዩ ኣእምሮኦም ነፃ ስለ ዝኾነ እዚ ነገር እዚ ነቲ ስጋዊ ድሌታቶም ዓቕሚ ኣዳም ምስ ኣኸሉ ስለ ዘርውየሎም ከም ቅቡል ዓይነት ገይሮም ክቆፅርዎ ይኽእሉ እዮም ምናዳ ብምዕራብ ዝመፅእ ፊልምታት ንፀዓዱ ወይ ንቀይሕ ሕብሪ ዘለዎ ኣፍሪቃውያን ከም ዝበለፁ ጌርና ክንሓስቦም እውን ስለ ንኽእል ኩሉ እቲ ንሶም ዝገብሮ ዝበለፀ ክመስለና ይኽእል እዩ ስለዚ እቲ ናይ ባህልን ስነ ምግባርን ናቶም እውን ዝበለፀ መሲሉና ንወለድና ወን ሕብረተሰብና ከም ድሑር ሓሲብና ነቲ ሕማቕ ባህልታት ናቶም እውን ክንርዕም ንኽእል ኢና ስለዚ መራኸቢ ብዙሃን እውን ዓብዪ ፅልዋ ስለ ዘለዎ ካብ ደፋኢ ጠንቅታት እውን ክኸውን ይኽእል እዩ እዚ ሕጂ እቲ ብሓፈሻ እቲ ውልቃውን ማሕበራዊ ቁጠባዊ ጠንቅታት ዝበልና ብከምዚ ዝበልክዎ ኣገባብ ክግለጽ ይኽእል እዩ ንኣሉታዊ ፅልዋ ፋይቶትነት ድማ ብከምዚ ዝስዕብ የብርሆ ሓደ ሕብረተሰብ ክበሃል እንድሕር ኮይኑ ናቱ ባህልን ልምድን ወግዕን ዘለዎ እዩ ቀጻልነት ክህልዎን ሓያል ሕብረተሰብ ኮይኑ ኣብ ዓለም ክቕፅል እንተኮይኑ ናብ መጻእ ወለዳቱ ንባህሉን ክብርታቱን ብግቡእ ክፈልጥ ኣለዎ ስለዚ እቲ ወላዲ ዝበሃል ወይ ትኮም ወይ ቶም ዓበይቲ ዝበሃሉ ነቶም ዝውለዱ ነቶም ዝዓብዩ ውላዶም መግብን መስተን ምቕራብ ጥራይ ዘይኮነስ ስነ ኣእምራዊ ተዓብያን ባህልን ልምድን ክነግርዎም ክኽእሉ ኣለዎም ብኸምኡ እንተዘይ ማዕቢ ባህላውን ፅልዋ ኣለዎ ሓንቲ ሰብ ፋይቶት እንድሕር ኮይና ንባህልን ልምድን ሕብረተሰብ በኣሉታ ይፀሉ ብቐሊሉ ዝዝርጋሕን ዝሰልኹን እዩ ሕማቕ በሰላ ዘለዎ ዘይስነ መግበራዊን ኣዓናዊ ተግባር እዩ ሕመረት ወይ መሰረት ናይ ሓደ ሕብረተሰብ ዝኾነ ስድራ ቤት እያ ስለዚ ነቲ ክብርታት ናይ ስድራ ቤት ዝፀሉን ዝዕኑን እዩ ንኣብነት ስድራ ቤት ዝበሃል ብኸመይ እያ ትምስረት ወግዒ ኣለዋ ቃል ኪዳን ኣሎ ወይ ዓቅድ ዝበሃል ኣለዋ ኣብ ምስልምና ስለዚ ብቃል ኪዳን ብመርዓ ብፍሉጥ ብሃይማኖታዊ መንገዲ ሼክ ዘለዎ ካህናት ዘለዎ እዩ ዝግበር ቤተሰብ ዓዲምካ ሓወቦታት ኣሞታት ሓትነታት ኩሉ ቤተሰብ ጎረባብቲ ተዓዲሙ እዩ ዝግበር ብኡ ዝተመስረተ ድማ
ሓገዝ ተገይሩሉ እታ ስድራ ቤት ኣብ ዝኾነ ዘጋጥማ ፀቕጢ እቲ ሕብረተሰብ ስለዚ ኣመነላ ስለ ዝተዓደመ ስለ ዝፈልጥ ምስታ ነታ በዓልቲ ቤት ክብሪ እውን ስለ ዝህባ እቲ ሰብ ምስ ተመርዓወ ክብሪ ኣለዎ ማለት እዩ ብግቡእ በቲ ባህልን ክብርን ዝተመርዓወ እንተኮይኑ ስለዚ ፋይቶትነት ዝበሃል ነዚ ነገር ይዝዕኖ ካብ ስድራ ቤት ወፃኢ ወይ ካብ መርዓ ወፃኢ ስጋዊ ርክብ ይዕድም ቅድሚ ምርዓው ምስ ተመርዓኻ እውን ተሓቢአን ዝምዝራውን ኣይሰኣና ንኾና ስለዚ ነቲ ክብርታት ነቲ ብግቡእ ናይ ምውላድ እውን ካብ ትፈልጦ ሓደ ኣሚን ወይ በዓል ቃል ኪዳን ዝበሃል ካብኡ ወፃኢ ምውላድ የምፅእ ስለዚ እዚ ነገር እዚ ከም ልሙድ እንድሕር ተቆፂሩ እንዳበዝሐ እንድሕር ከይዱ ነቲ ስድራ ቤት ተብል እታ መሰረት ናይ ሕብረተሰብ ነቲ ናታ ክብርታት ኣይገብሮ ይትንክፎ ይዕንዎ ብኡ ደረጃ ድማ ነቲ ሕብረተሰብ ብኡ ደረጃ ድማ ነቲ ሃገር እዩ ዝፀሉ ካልእ ድማ ንሰብ ክንብል ከለና ወዲ ሰብ ካብቶም ፍጥረታት እቲ ዝኸበረ እዩ ወዲ ሰብ ዝኸበረ ስለ ዝኾነ ክሳዕ ሕጂ ወዲ ሰብ ንዓለም ዘመሓድራ ዘሎ ወዲ ሰብ ኣእምሮ ዘሎ ወዲ ሰብ ባህሊ ዘሎ ክብሪ ዘሎ ቋንቋ ዘለዎ ነዚ ክቡር ክብሪ ዘሎ ወዲ ሰብ ናብ ዘይ ክቡር ዘውርዶ እቲ ፅልዋናቱ ማለት እዩ ስለምንታይ ጓል ኣንስተይቲ ንገንዘብ ክትብል ንነፍሳ ትሸይጣላ ማለት እዩ ስለዚ ነቲ ክቡር ነፍሳ ከም ሓደ ነቲ ክብሪ ናታ ከም ሰብ ነቲ ናታ መንነት ሰብኣውን ሕጋውን ስርዓትን ናይ ሕብረተሰብ ብምግሃስ ዝካየድ ስለ ዝኾነ ዘይእሩም ኣፀያፍን ልምዲ እዩ ስለዚ ነቲ ክብሪ ናይታ ጓል ሰብ ኣብኡ ትሳተፍ ክብራ ስለ ዘጉድለላ ፅልዋ ኣለዎ ማለት እዩ እቲ ማሕበራውን ባህላውን ፅልዋ ማለት እዩ ካልእ ካብ ወለዶ ናብ ወለዶ ክፀሉ ዝኽእልን ከምቲ ዝበልናዮ ንባህልን ክብርታትን ሕብረተሰብ ዝብርዝን ክቡር ማሕበራዊ ሂወት ዘሰናኽልን እውን እዩ ስለምንታይ ካብ ወለዶ ናብ ወለዶ ሓንቲ ኣዲኣ ሓንቲ ጓል ኣንስተይቲ ኣዲኣ ፋይቶት እንድሕር ኮይና ወይ ኣመንዝራ እንድሕር ኮይና ምስኣ ትነብር ነቲ ኣዲኣ ትገብሮ እውን ትሪኢ እንድሕር ኮይና እቲ ኣብነት ናይ ሂወት ንሱ እዩ ዝመስላ ብዙሓት ሰባት ከኣትዉ ከም ሓደ ንቡር ሂወት እውን ክትሓስብ ትኽእል እያ እቲ ገዛውቲ እውን ብከምኡ ዝፍለጥ እንድሕር ኮይኑ ስለዚ ካብ ወለዶ ናብ ወለዶ ከም ንቡር ሂወት ተሓሲቡ ክሰግር ይኽእል እዩ ካልእ ድማ ብዘይ መርዓ ወይ ብዘይ ቃል ኪዳን ወይ ብዘይ ዓቅድ ዝውለዱ ቆልዑ ቁፅሮም እንዳወሰኸ ይመጽእ እዩ ስለምንታይ ምጽታዊ ርክብ ዝተኣሰር ስራሕ ስለ ዝኾነ ምስ ብዙሓት ሰባት ስጋዊ ርክብ ስለ ትገብር ወላ እኳ ኮንዶም ድዩ ካልእ መከላኸሊ ናይ ጥንስሳት ክትገብር ትኽእለት ብዝኾነ ኣጋጣሚ እቲ ኮንዶም ዝኾነ ሽግር ከጋጥሞ ይኽእል ወይ ብዘይ የድሊ ኣገባብ እንድሕር ስጋዊ ርክብ ገይሮም ዝኾነ ሽግር ምስ ኣጋጥምሲ እዛ ጓል ኣንስተይቲ እዚኣ ንጥንስስ ተቃልዐት እያ ስለዚ እንድሕር ጠኒሳ ካብ መን ጠኒሳቶ እውን ክትፈልጥ ኣይትኽእልን እያ ኣብ ሓደ መዓልቲ ብዙሓት ሰባት ድሕር ተራኺባ ካብ መን ጠኒሳቶ ስለዚ ኣቦነቱ ዘይተፈልጠ ውላድ እውን ክትወልድ ትኽእል እያ ኣቦነቱ ዘይተወልደ ውላድ እንድሕር ተወሊዱ ቅድሚ ምውላዱ ሓደ ንዑ ንምስዳዱ ዝግበር ብዙሕ ብሕጊ መንግስትን ብባህሊ ናይቲ ሕብረተሰብ ቅቡል ስለዘይኮነ ብሕቡእ እያ ክሰዶ ክትደሊ ኣብ ብሕቡእ ምስዳድ እውን ሂወታ ክስእን ትኽእል እያ ሓራይ ተቐቢላቶ ነቲ ጥንሲ ክወልደ ክዕብየ ውላድ ናይ ውላድ ሃገርታ እውን ክህልዋ ክእል እዛ ኣብ ፋይቶ ተዋፊራ ዘላ ጓል ኣንስተይቲ ምስ ወለደቶ ድሕሪኡ ካብ ስራሕ ክትሰናኸለ እያ ምስ ወለደት እውን ኣብቲ ዕዳጋ ክስራሕ ትኽእልን እያ ስለዚ ነቲ ውላዳ ምዕባይ ፀቕጢ ከምፃላ ክእል እዩ እቲ ሕብረተሰብ እንተፈሊጥዋ እውን ክትርበሽ ትኽእል እያ ቤተሰባን ኣዝማዳን ተፈይጦማ ቅቡል ስለዘይኮነ እንተ ዕብያቶ እውን ነዚ ኩሉ ሰጊራ ንምንፃል ሰጊራ ንምርሕራሕ ሰጊራ ባዕለይ ክዕብየ እንተኢላ ፀቕጢ ብዝያዳ ፀቕጢ ኣለዋ በዚ ሓደ ውላዳ ክትዕቢ በቲ ሓደ ነቲ ስራሕቲ ክሰርሕ ብብዝሒ ናይ ስራሕ ዕድል እውን ኣይትረክብን እያ ብዙሕ ዓሚል እውን ዓሚላ እውን ክጎድል እዮም ወሊዳ እውን ስለትበሃል ስለዚ ነቲ ውላድ እኹል ግዜ ኣይክትህቦን እያ ስለዚ ፀቕጢ ናይ ውላድ ምዕባይ እውን ከስምፃላ ይኽእል እዩ ካልእ እዚ ፀቕጢ እውን ስለ ዘለዋ ናይ ዝተፈላለዩ ወልፍታት ከምርሓላ ይኽእል እዩ ወልፊ ሽጋራ ወልፊ ኣልኮላዊ መስተ ካልእ ወልፍታት ወልፊ ናይ ሓሻሽነት ናይ ብብዝሒ ብዓብዩ ድማ ተነፅሎ ኣለዋ እቲ ማሕበራውን ባህላውን ፅልዋ ንብሎ ዘለና ተነፅሎ ኣለዋ እዛ ጓል ኣንስተይቲ እዚኣ ብሕብረተሰብና ቅቡል ኣይኮነን ኢልና ቀድማ ኣቢልና ስለዚ ክብሪ ዘለዎ ስራሕ ስለዘይኮነ ኣቦኣን ኣዲኣን ኣለዉ እንተኮይኖም ከምዚ ዓይነት ስራሕ ከም ዘለዋ ይትነግርና ንሓወበታታት እዮም ነዝመዳ ይትነግርና ንገዛውታ ይትነግርና ስለዚ ኣብ ካልእ ቦታ እያ ከይዳ ክሰርሕ እዚ ኩሉ ተነፅሎ ይጋጥም ስለዚ ተነፅሎ ስለ ዘጋጥማ ድምር ናይ ስታት ይሽዑ ናብ ወልፍታት ናብ ምስ ከምኣ ዝኣመሰላ መዛኑኣ ኢልና ንገልፀን ምስ ከምኣ ዝኣመሰላ ሰባት ጥራያ ትኸይድ ስለዚ እቲ ግዜኣ ዕድሚኣ ኣብ ኮንቱ እያ ትሕልፎ ማለት እዩ ዝኸበርኩም ሰማዕትና መደብና እዚ ክትከታተሎ ፀንሐኩም ነይሩ መቐፀልቱ ዝመፅእ ሶምን ከነቕርበልኩም ኢና ኣዳላዊ መደብ ዮሃንስ ጉልበቴ ሰላም